ماني کارائي پوء اتان ويندو. موبائل بند ڪر ته پوء توکي چالو ڪر. ڳالهه ٻڌ نه، تون مون سان گڏ هلجانء، گاڏي ۾ ويهه، توکي سليڪٽيڊ وٺي ٿو هلان. اري پٽ هيڏانهن اچ نه، هيڏانهن هيڏانهن اچ، هيڏانهن اڳتي وٺي اچ، اڳتي وٺي اچ، هليا اچ، موٽ اچ. سر سر هماري بھی رک ٺيڪ هڪ منٽ. جي سر. پيشنٽ کي توکي ٺاهي ڪري ٿا ڏيون، ڊاڪٽر موڪليون ٿا نه. هليا هيڏانهن منٽ يار. هيڏانهن اچ پٽ، هيڏانهن اچ. هي ميڊيا هي بند ڪر. ٺيڪ آهي، رڪارڊ ڪرڻ آيو آهين نه، پوء نه ڪر. باقي مون سان ڳالهائي. ماڻهو مليريا جي ڪري گذاري ويا. مان ائين چيان ٿو ڊاڪٽر ڪٿي؟ مسئلو حل ٿو. ايمرجنسي ۾ ڪا سهولت ڪانهي ڪا، اسان دانهون ڪري ڪري سوشل ورڪر تباهه ٿي ويا آهيون. منهنجا سوشل ورڪر ڀاء ڪٿان جو آهين؟ مان نوشهرو جو فروز آهيان سر. چپ ڪر. سوشل ورڪر کي ڇا کپي؟ ڊاڪٽر کپي نه يا رڙيون کپن؟ سر اسان رڙيون ڪري ڪري اسان گلا ويهي ويا آهن. گلو ته تنهنجو ڊاڪٽر کپي نه. پٽ ٿورو ئي ٿورو ٻاهر. رڙيون ڪرڻ سان، رڪارڊ ڪرڻ سان 11 مريضن جو ڪيس ڪنهن تي داخل ٿيندو؟ ڪنداسين جيڪو ڪنهن تي داخل ٿيندو؟ مون کي توهان وٽ رڪارڊ ۾ پهتا آهن 11 مريض. اري بابا مون کي ڪهڙي خبر، مان رپورٽ نه ڪندس. توهان وٽ رڪارڊ ۾ ملائي توکي رڪارڊ ۾ اچي ويندا سڀ رڪارڊ ۾. تون سوشل ورڪر تمام گهڻو وڏو آهين، تمام سٺي ڳالهه آهي، ماڻهن کي آگاهي ڏين ٿو، پر ان جو حل ڪڍ. رڙيون ڪري اگر مسئلو حل ٿيندو، مان توسان گڏ ٿو ويهي رڙيون ڪيان. اسين رڙيون ڪري ڪري گلا به وڃائي ويٺا آهيون هاڻي. گلا ڪٿي تنهنجو گلو فرسٽ ڪلاس آهي. اسين دانهون ڪري ڪري ٿڪي پيا آهيون. تو چئي اي ڊاڪٽر ڪٿي، ڊي ايڇ او ڪٿي، ڪٿي طرف هلي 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 آرام سان مسئلو حل نه، چپ وري، جي آرام سان مسئلو حل ڪرڻ سک. رڙيون ڪري سوشل ورڪر ائين نه ٿيندا آهن. هاڻي تون اڃا رڪارڊ ڪري پيو نه. ڊي ايڇ او صاحب، ڊي ايڇ او آيو آهي، ڊي ايڇ او صاحب. هتي هاڻ چپ ڪري ويهجي، مون کي ڳالهائڻ ڏجانء. تون ڳالهائيندين ته پوء ڪونه ڪم. هتي هڪڙو منٽ ڀاء، هڪڙو منٽ، هڪڙو منٽ. مليريا کان ڊيٿ ڪري ويا آهن. توهان وٽ رڪارڊ ۾ ڇا آهن؟ هڪڙو منٽ. هتي مليريا جو ڪيمپ جو ڪوٽي. هاڻ ڪهڙا آهن تو وٽ؟ آهن نالا؟ نه آرام سان نالا ٻڌاء. آهن ٻيو تقرير نه ڪر، نالا ٻڌاء. هاڻ نالا ٻڌاء، نالا ٻڌاء ڪهڙا آهن. مان چوان ٿو ته هيلٿ ڪو ڪم نه پئي ڪري، اسان جا ماڻهو مڇرن ۾ مرن پيا ٿا، هنن کي اسپري ڏي جو مان آيو آهيان. منهنجي ڳالهه ٻڌ منهنجا پٽ، منهنجي ڳالهه ٻڌ. 11 ڄڻا جيڪي هينئر ته ڪيس ٿا داخل ڪيون نه، ڪيس لاء 11 ڄڻا. مان نالا ڏيان ٿو، مان ڄاڻ ڏيان. هيئن نه مون کي هيئن ڏي، هيئن ڏي. هيئن مان کيسي ۾ کڻي ناهيان آيو سائين نالا. تو مون کي خبر هئڻ کپي، هڪڙو منٽ، مون کي خبر هئڻ کپي، تون جيڪو رڙيون ٿو ڪرين توکي خبر ناهي. هاڻي اهو ڊرامي بازي بند ڪر. ڊرامي بازي ناهي، نه ڊرامي بازي آهي. هاڻي منهنجي ڳالهه ٻڌ، غريب نالا ڏي، توکي آرام سان توکي سڏي پاڻ سان ويهي ڳالهارايم. 11 ڄڻن جا نالا ڏي، ڪيس ۾ انهن کي ڊاڪٽر صاحب ڏينداسين، پر جو اشو اٿو سوشل ورڪري اها سٺي ڳالهه آهي، ان جو ڪو فائدو هئڻ کپي. اهو ڪم اسان به جيڪو مان نوجوان هئس، مان به رڙيون ڪندو هئس. اسان چاهيون ٿا ته ڊاڪٽر صاحب هن کي ڏسو. موجوده توهان نوشهره فروز جي سهولتون ڏسو. ها، اهو ڪندا.